نفرات انت يسوي خبر، يعني يسوي قوي هذا. طيب، هذا نفر من وين هذا نفر؟ هذا ملانا اخوي مال صديق ملانا من افغانستان. افغانستان. ايوه. فكر انا خوف. هذا كلام عربي ولا ما في كلام عربي؟ ما في معلوم، خو شوي شوي في يسوي مال كله على طول، يعني يسوي مال سورة مرمار هذا على طول، هذا شكل كلام، يعني يسوي على طول. Yes. يا انت عرف؟ ايوه، عرف هاي اثنين. انت كيف انت؟ ايش اخبار انت؟ وين انت شغل؟ شغل، يعني شغل شو يشتغل؟ کار ته وایي چې ته څه کار کوي؟ انت شغل مړی لمبل، تو وای مړی لمبل. سوي مال ملا مال في موجود مال عرفة، يعني في غسل موت، يعني غسل موت. غسل موت، ها. هو نفر غسل موت، يعني غسل Yes. ميت. ايوه. يعني هذا موت هو يغسل هو، صح؟ Yes، غسل غسل، هو غسل، yes. يعني انت مين مثلا؟ انا موت؟ لا، مو انا موت، خليه يموت. انت yes. سوي غسل خليه. نفرات مال موت هذا، بعدين مال عسل، يعني انت سوي موت هذا مشان سوي عسل. يعني انت موت، انت يعني موت. ايه. يعني ايه؟ يعني إيه. انت موت، هو غسل انت حق قبر، صح؟ My friend، one minute. وته وته الکانم جن لمبای جنکې لمبای دي ته پرابای کی ویو. يعني هذا نفرات، يعني مال خور ما سوي في غسل مال رجال مال سوي Yes، no سوي problem. مال غسل يا مشان عمري يا قرون، رحمة، قرون. ابشري، اليوم بكلمك ان شاء الله واعلمك بالضبط. يعني هذا نفر موت، انت موت، خليل خليل موت، هذا نفر غسل انت، ودي انت قبل، صح؟ تبو داغو غسل كي. هلا هلا ارجع. هذا انا بي موجود، انا في امارات مال دبي، هذا مشان موجود مال اوروبا، مال جرماني، موجود مال فرنسا. Yes، France، we.